دارود كتشاوي وإساق تضب كحير نيدي حدي أقل كداهي سوقه داخل كاحيقي نلا الدليل محاك قد كسوم بدي بتشوف تيجي تجنا واحد هذا مركب ليسوق بصاي والله يسكر خيق ماي مركب واحد إلى هذا صدح بقول يرد أوري كنتم بشيعان إن در حبش دي مش لقي دليل حبش دي واحد أنا يقول يسني متشجوي يسون وقول عاي ما دي ستيلك متشجوي متشجوي مركب واحد كاسوي رجل كنت قوي هذا حرف كه قافين دو لبعض قوة ذا إدرا وشو كتشب تاي مذواد قوة تلاقي راح تجد بالي دقة مش دقة أنا ذا لوك كور ركبته هو بكوا ذا دقة باور أور طاء مش دقة أنا ذا ركبته وحان أمر لي ما أمر لا وعمين تضربني بهتشي قوة تين أنا قوة نيبوري إنجليزي ها ها جهنم اللي جيوا هذا آخر وجهته كون نارت شوية حتى تشن ندي قادو نمن كي تشن أو كعور بيتشرين إن شاء الله وتشمعون كي هذا توهرتي عرقته كان هو بريمير ولد لعب ودر صاحب كذا وقعد يجوا ملك استا كوب يحب يلاش ودر هنا لقاعد صادر مال والبا كمعمولو أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانتا أو كماري كون هرمري نلاش هذا نقال بريمير ولد gudugoy in gabay ma laga tiriyo ama wuxuun in iyo aan sugan waxa laga tiriyo gudugoy ninka saaxiib qabaan la yiraahdo gabay dambo uu ka tiiyo horta waa jiraan kulliyo de nimanka ogaadeen gabay waa fadhiye horta ma xusuusta hadda laakiin gabay oo saaxiib ninka la yiraahdo uu leeyahay saaxiib qabaan ajeebka ah oo ma aragtay dubado nin ma soo diri waa in moog yahay مرتي أذان كوجي قين موجنان ميجنان جواي ميجنان هذا لحي إيش حد أنا ما جوان ما ديا جواي متشجوي يسون وقول عاي ما دي ستيلك متشجوي متشجوي مركب واحد كاسوي رجل كنت جي هذا حرف كه قافين دو قاف دو أجن يا ميمكن كتها واحد يا جواي خلنا وقتنا سام في ليو ترى تقال ترى أرتو كلام تو أسك بناين بل تشجوي كنا ديجان كي deegaanka jigjigaku dagaal baa jira oo ku qaab. Jigaan waxa la yiri xabash markaa ay gurdumiyo nawaaxiga deganaayeen. Gurdumi waa meel imka meelan awaray ka xigta dhinaca galbeed dhinaca bari. Ii ka xigta waa balli weyn oo biyo gala. Markaa be xabashada soo duushay oo beela halka yaal oo Soomaaliyo beelaha reer Maxamed imka Maxamed Suweer oo gaadeen ay xor ka dhacay. qeyl dunki baa yimid markaa waa gurmeen daraawish jigjigana waxa xigada markaa la isku qabsaday waa la isku riiqmay markaa wax ilaadaan 300 iyo dhowr iyo konton bay sheegaan in daraa xabashada meesha laga dilay xabashadu waxa tahay anaga guuleysanay den waliba waa dadku waa iska wada oo tuun daraawish laakiin odayaash taariikh qoraa waxa uu jaamacuun isaga wuxuu leeyahay daraawish sana 100 iyo xogaa ba ka dhintay saasan filay inuu run jiray أو كان في رصدين كتاري خوري ده وفتح ها حبش الناس ده بقولي حاجة يعني في اللي يعينه اللي جد لي هل كاسو ده قال كاسي كان عيو ده قال ده هو ريا كلام إيه هاي أجارو هنا يسوق نشري أجارو هنا وح وح اللي يري استجنا قال كي إيدا كوتي إنكريسكا وح غريب عليه رجي dagaalkii markaan kalay waxaan amar dhiman amar dhaawacmin todoba nin baa jiray goobtiina anagu hadni buuri goobtiina anagu hadnay waxa wax la isuu diiyay haddii waxaan dhiman amar dhaawacmin todoba nin ka soo hareen sidoo goobta ugu haray ya ilulween baa isku dhamaaday loo ha koodi waa markuu yaa si fiyaali walaan gala jibkeedu way qarsataa ha dagaalada kamid ah kaasi waxa kamid ah fardhidin baa kamid ah daratoola kamid ah si guud meen saasiga dulmarina kuwaas fardhidin baa kamid ah labada goobood ee daraawish ku jabtay mid waa goobta la yiraahdo jidbaale midna waa dayurle jidbaale hadda ma isir dultaag cid baale waxa la yiri ingiriisku
odayaasha Soomaaliye talaaqabeen ka talamo weydiin jirin bari hore dabeytana daraawishtu waxay sameen jireen diwaan dadka ilaa ka dhashayeen horta gowri ma jirin awrba ayaa la xirin jiray oo ingiriiska qaar laga kireeyay qaar laga iibiyay laha dabeyto hubka lagu qaadan jiray iyo saxayda iyo wax kale dabeyto waxay ogaan jireen marka hubki cudlaay boobayaasha iyo hoobiyayaasha iyo waxaas awrti ku xirin yihiin hubka fududna dee waxaa sidata askarta marka dabeyto waxay daraawisha u khiyaamay sameen jireen oo intay xirin yihiin aanay degin ee socdaanay aanay degin ilaa markii degan hubkay rakibanayaan oo garanaysa ayay weerari jireen meelay soc geedigii ku weerari jireen oo sahan bay lahaayeen geedigii ku weerari jireen marka way jibin jibin ka adkaan jireen sheedna buu yoota weyna Soomaaliya la tashan odayaashooda dagaalyahanka ah la tashan nin la yiraahdo la odhan jiray baa la yiri waxa la odhan jiray isoo garan xusuusta ah afwan ka warila waa soo xusan doonaa nin dhulba hanta oo naalay Axmed aan filayeen ahaa ayaa yiri waxaan ay tala weydiiyeena nagala tala dagaalsan deer isaga ciin karo wuxuu yiri marka aw ka jabanay loo jiray aw ka jabanay ayaa loo jiray ninka bahal khabiir dagaalyahaana buu ahaa marka wuxuu yiri daraawishtu waxay idin kaga adkaatay inuu ku jabisaa ilaa way idin way halka maalinba halka maraysaan bay la socdaan dabad idin koo raran oon hubkii rakibanin oo geediya ayay idin weeraraan saasay idinku jabiyaan waxa samaysaan intaa sirtiin aad u qarisaan xarunta ay degan yihiin markaa u jirtaan de in doora degan mishigaanada dhulka ku rakibta hubka ka wada dhigan baabuur awrta oo mishigaanada rakibta dabeed koox u dira xeryadoo soo weerarta ha xabadeeyaan markay rasaastu ku ridaan haw been carareen baqa beenada haw sameeyaan oo xaggii ah ay kaga yimaadeen haw soo yaa soo carraan daraawisha kan maysa markay ayagu Allahu Akbar labay soo eriyan doonaan markay soo eriyadaan iyo markay idin soo gaadhaan mishigaanadii idin rakibnaa lefsiya lix boqol iyo siyaada la gedi halkaas waa guuldarrii ugu horreysay daraawishu dhacday oo markuu deesana lahaa laba nin oo isaaqaa markaa gabaya ka tiriyay oo waqtiyo kooban laga hayo mid wuxuu yidhi taarood Ismaaciil ninkii diidayo ninkii doonayo dhimayay didibtii jid baalay lafuu dibadda yaalla ninkii kale ugu jawaabayna wuxuu yidhi daaroodka jabay waa isaaq dadab ku xeernayde haddii aqalka daahiisu go'o daakhilka xiga ah nin la dilay maxaan kaga digaa suuma dambi jugo ninkaa fikrigiisa ka waxaa lagu sheegay wuxuu ku sheegay aan odayaasha ka maqlay nin Habar Yuunis oo Sacad Yuunis oo la odhan jiray gabi xoog buu ahaa baa la yidhi qolyo ninka la ku sheegaana waa jiraan laakiin aw daahir afqarsho oo xerada daraawishta ku dhashay aabihiina lagu dilay dagaalkii tayuurad leh wuxuu yidhi ninkaasi gabi xoog buu ahaa marka salkaas daraawisha waxaa afar walaalaa shan walaalaa lix walaalaa ku dhintay oo goobta ugu horreysay daraawisha ku jabto aan yara taabto koofilalkii lagu dilay markay taariikhdu ahayd 1913 ayaa Itoobiya xabashigii la odhan jiray Meelig Baabakhtiye waa ninka dhulka Soomaalida odhan dee xabashiga ay reer galbeedku u qabteen ay siiyeen waxa dadaa inaan buu dhalay waxaa jira wiil uu abtuu yahayoo muslin oo muslinimada qarsada kibaa ku booday kursigii boqortooyada ku
كسي بقرتوية ده يكون بودي مشو بقر حنقض طبعتنا يركد بوس مشين مسلحي ماشان ندي وعلاقة إلى إنه المسلمي مدحكي ويوا مالدي دعوت إلى قلبك سياسة عنو أديك سنوكي دي مليون كيورين جيبوها وحانا حي بركو نحتا لبدوين بدوين توا مسلمين تكون حيران مر بركا حدان لأيو يلعلي الماشا ها طبعتو مركي وماشا قبطي وحرير لي يجي دراوش نين سفيرنا ودرسان نين عثمانين تو سفيرنا عثمانين تنا سفير باو تشوقين موكت طبعتو حديدا الله يسأل حفصان دراوش يو إلياكسو بركاني كالوري إلياكسو بالوري جيري إلياكسو لكان موسن كاي بغرق النقضي إلياكسو بالوري جيري طبعه طوماركي حيديدي اللي سبعه فصدي وانك السنيي وحا قولها إنجريسي يتشار ملكا قولها دو سفارة دي إنجريسي يتشار ملكا أديس جوكتي أيو كوستي إنونين دعينو عاويو دراويش رصاص يو سي كالقوشو وحانو سي نرساس وصنا يو ترملا نترملا ورساس وصنا يو شبه رساس تليه حرون تو قصنا يو رساس وشبه وشد بابا الوقع وشد الضند ها تبازيو حيركا سيجرو انتان لقديلين لحيطو مكيبا لديل دوناه وحي السلاس اللي قوري كان فيليه ايو مركا حديثه بيا رساسي وحيسو جرا ايو اصدر دراوش ده بساسين تيسو امركي وقعته انجريس كا انو نكاس عرابتها صدر دبتنا علبو ساري اركي وعكولي انتانو ايضا كا ايوب كاس حر انو قارين تلح قارين وانا سواق بطان نين لا يراهدو اينا العس وعسكري يوهو قلدان قويح لا يراهد ايضا هو وطو ايو درع يدن كواب بحين باقبتين علابتين دراوشينا وحي اوغاتي انو انجريسي سو ساري ايضا ان كورتو سو قبت علابتين تيدن قولي دراوشتنا ايضا اسمع علمي روطو ايو ذات كنا امر سيولو ايضا كنا لقاق او انتانو عالكاسي برعقلين معاكوا ديه لو سو درع وانا قبطان تبعتو الكاس ما الكاس على صوص على الكو واقع قلبه برو يك قال يا ربي ليه هالكاي اللي جينا شيك صوص هذا تبعتو قال كم بوقع شدين كوفي كوفي بالورين تري موقت النكا سمعت كوفي البتر هذا كوفي الكو على السودا فكو خيميو كابتن يو حنا عصبوها نين عادو كبر بلا أيوه هذا صوم هذا نين عادو بعتيو قولي إسحاق هو يحوري ينسب ضمن وجيل الكحري يمر وكين كيسحاق قبينه إنه ويسحون لورج إنه ويسحون لورجلي وقولي إن سيد كوه حق قلي بس يلا هيك بقى واقبلي سيد كوه حق قلي رعده اللي سكسو قريب سيد كوه حق قلي رعده ده قول سكسو قريب أديك يجمني قاعد ودقو بتعلن قوي اللي جاكو كاتشوكسي وجو حكادي ku googooyeen imi kufriga gaajada uu qabay guga hadhaafin adiga turki gaajada badin bal adoo qisada markii uu soo gurmaday ciidanka rukuubtu wati moogti ee meshii la isku laayay waati deel dilay halkiina laga galibaystay meshii in ahmadoobay meelhaas iyo dagaal ka dhacay ruuga yamaahay meshii magaceeda la yiraahdo fulan aan waxaan wasladdi ismad xisiin tok كيسي بقال قال لو غوي لو دري ما دي لو دري حرنتي اسمع المرقادو جيدين او سيد كيف جيدي يا ها واخده ده انك بغاد كتيرناي سوونا مارتي كبغاين على كوفي لو تشيتو دوني لو تشوغيني اديغا جيتكي لو غوودي جمع جمع العاده جهنم اللي جيو هذا اخر وجهته كون نارت جوية حدا تشان ندي قادو نمان كي تشان نوكا عيور بي تشرين إن شاء الله و
وجميعين كي هذا جوهرتي عرقته هو هكوا شنو شو لي ورك سيدة سيدة بهاي كوتشي مري جوا وقبل قامرني هذا وقبل عانوا لي أنا ألكان القصة أنا واثيسة سما عن حصول عن يعني يقصون العيسى وذا ددو شريالين وذا دده أي شري سيم قال كي سجعين لهاي اللي سجعين لهدي وذا ددو واحد هم أني أول نكن دولة دنوين هدي إلى قدر كي لاهي بكوي مادي هني دين هاي وهدي إنه ديك وهرني معضنه ودين بيو عن صوفية دي مارس كم سك دبتنا أكمل دواد وحان النقية مركب مصفاتنا وكل حد يو هدي دواد وحان النقية علم هذا الدفارتا شان هلو ايدين دانا ديركا عنكا قادي او يالو مدوشان جهادكا مو داريرتان ورمد دانانا ايسيه دكتا موغو قادان قرمان حالقو قيو دولا معوفوشان ويلكا ديركا دافع ويلكا ديركا دافع بلح لما قدر طمع قاشان كموكت ونكا دوشا وين يقن دي ميسك الدوسان ميسك الدوكتان دور سيقو مفعيني بريد ميسك الديسان تلك بايدن كاليه الدولد ماهو النقطان إلا ينطقون عرف ما لبحد وحكم بإلهي وذا دو دانا ديسان سوى هالكاسو يغان عاي هالكاسو لما رأي دولد وينو قونا بلد تكالمي سونا دي أتين أدون هايستو دي لغمشي كيني لكن دي وحاو ددك كل حشو غيبو يعني عيدا بو سمايستي عيدا كيني أودنا سكوح اللين هيو محوكد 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 دبي حقوق كان عيدا كان إلى بشهر بالا جربة أما مامو بالا جربة ما حق عيدا كان يأود من دولة كرة قلما يو نسكو هلينا أي أرتا يكون كل ديني لهي ترى سارتي وها كل قارئ لكن واحد شرتي حلا قصدكم شهر وما يقون حقوق قال حقوق القلم ويانه إذا دراوش نقطة معهيركو دي مشكين تري مركها حوله هو ذن هيرك قبيل مثلا قبائل كجودهان أنت بدنا وفود بودي تشروا قبائل كأقبلين قبيلهم كلو دروت كم من نقطة يقعد مع حوله ودي وطع يدروشت لسه دقيقة دوحان لصور دعي أنا هيسوون روح كم بضاعة مش كم بضاعة كم بضاعة ما قرأت تقاب كاسو كل ما مرشي يا تذكرنا دين أنت بدنا تحول دوني ما تتشن الدنيا تشنوي شنو يسأل أي مكتي شنو ضم رجوع هذا حكم كيسو دي قنقر بابوها قبل ما تنسى النظر محاط أمنا نساء إنو حكم كيسو فشليي وحا فشليي سانس لا يا حي دي وكل يقوم تسقواك هالعركتي قلت السيابة بعد دي لغلطة قعلمة وحكم دا حيابة لغلطة قعلمة تذكي والله قاله هو صبحي دي بيتنا إسقونا تذكي وقعتو قاضي بس وقضوا وحكروا كم ذاها السياسيين بالو رد قال لهم يو نيكي شيخ كيساحة شيخ محمد صالح مكود دقنا نمو ذا داح ايا الله الدرع وانجليس كنت بحاجك كبحي ايو وحا لودي بورقب نيكو قالوري تذكور دعاه ليقو حلال يستي وحول بو سمي سيد بان حيبوي وحصل الشيء يغفني وذلك كي بقى لوجي وركي وذلك كي مركي وركي للسي داني ما كان ورحمة يارا دي ايو شاكل نمان عولي معه يا اي دي مركا اي امو دين دي احاي تقودو دي لاي باي خاني تو يتدو حل ليري ان ارنتا كل غروات ديري عبد الله الشحيري وسيركي ساريما دبدها ان جيربري هوري او دراوشت اسكو دحين ورغي مركا قد بك سو هرجي سدي ميدح كها يا اسغوني يمي ارنتي خاتي كلي كون نقض تبعت و خليري ورقد عنانا ورقد عنانا في قرى ورقد بي وحي سميه دي غويس وحيالاد ميرن موقت علي خاتم انك اسي خادم كاهي وعديقه الشيخ يوحنا الشيخ هو هلكن فرت قشين جري فرقل
وتوحيد كقرية هوا أو حاشام وبكو رغاقه وكشاب بذينجي دبتنا نكيسة أوها خادمك هذه هي حقين تيسي أي لاروشي دبتنا ورقة دي انتي بدلين ويورقة القرآن أي وحي وحي خاتمك مركو بسولك الجليو التوحيد بكو قرآن موكتي مركو سولك الجليو كربو شاهو اسكا سعراوي المركو اسكا سعراوي خاتمك ورقة نوغو قرسي وعلى قسو قرسي استنسل بالك قريبي عمود على قبري دروش با وحان الصومالي قيلون بالو قيمي قارن الصومالي لك وعيو دوارن بالو كين حروفي لكين اللي سياسة حوارنا عادي مركعة وعلي وحي وراقي ميلها وقيمة ورقة مركعة شيخ محمد صاحب كسوعة موكت سير ديل قشرة قصو قريده وكا وحي وراقي ميلها كده حد خصوصي نحن الوقت وإنما خصوصي لأيوة التالية وسوكو حيرا بها تشيرتي وطلاشي ساعة خصوصي كوي بهرتو دلو أخري ودين عدش أيضا قوات قالو دي دين تواد كبحضي بريبا دي قطعي بحصم يرم أيا أي لكي بقلي والخير بودي لح بقول أو نرجع ربع انتقاره بحين بي جد عن تلا يراهو محرم تكفك إيه هبين مكو شيرين بالي صدق حبشون بيسوردكتي كل هدي وحينوس عن كأنه هاي كأنه دي الوعي يا إنه ضل على خصو إنه خصو نعي صدق شون بقى إنه بنام ما تعمل ديها إنه ندله ده إنه ترى ده إنه اتخرق وطارنه إنه حرنا ترقد كلمه إنه دل إنه حرنا إنه كلام يا تبع تاني رجع كم إذا بسود بسي سيد كأبي أو شوقي حرنت حصل عيب كانوا عرايا سيد كيو أبي أنا سيد عراي سيد عبد الحسن وعراي سيد كيو اللي ودي لي خك حمي أبي تقال بارس كو قاعد كل درين كو وين دراوش كو لعي يكمل حيد شبكي تي او ويني دو ترين دو حيد مركي ود بيسي يضو السقي يضدك ايو وضدك عيدا كي دراوش تحم نيات شبي مركي ديل كي كفار بطي بروباقان دهان اللغو لحفوري ولي وحاكو سعوطان بوها ضرار ونين شان ايدن كتقيه بتشو وحي وراي انت انا نارتي قالين لو حصل صغره بدك صغره ودك كيس كم ورو تشبسن يا هي دي ماشي اللي حبوا قروني كبح هذيك ورو حل الدنيا نقضي وحف الدضي يا شلون هو هوصي مركا عاد دبيتنا ومره تشب كاسيني تشو ايا مركا عاد دبيتنا دغار كان سو دغار كان لو تشبي تذكير بشدينا انا مركا وح كل عين وح عين ها ودك جالس يوسني سي عمل دكول حين أيام مركا ها هلاك أساس مركا تعرف كل وصو قاضي المورا الملتري هم بقى والله قاعد قاضي رحمة الله أنت كل رافد دوني لكن ده من مدي باب كذي تمين أنجيل وارنون يدرون بيسير منو إيه أوكي أنت نوعي يعني أنا سكبي السجل لفت جيسا أين كبحين واحد لبتش لبا قضا بيجت رحلة سلدردي أما ندم كبي مالك أبجل سوا لبا مهين لبا ضع إمباير با وض وتصير كل حالين كرتها سيدوك كلا هرت لبا ضعك سوا لبا ضع هرت التاريخ بدنور دم يسترن كما هيو محمد كما آخرين وقتي لكن يقولي قد بون هيا لكن نيدن من تعلمي وشهادة هاي وقميسياشي سوت لوقبتي ومشان لفورة لا يرعبوا بين مالك الفود وين بالعيا ثلاني كيس كلها يمشى يا شخص برسان ده تحسه كل يسوع نوطع على مي آخر كين ما أرتي سو مالي دواك صفطة حاجة كلا قبطي نين كستو هرت هالجيم سو مالي بعدين أكل وشيء سن جتين تبلا and تحسبوا هالكاسين كسو and سجود نواتي من ده وصوت عتابنا يا نعمر سمت اللي رجع يسوع نتشيرون تون تلياني يدي بحصلي ويسوع نادي عن كأول شيء بود لانتا and ده بدنا حوشتو تيسو ويمركو الخبز حسن يا حوشية تلاني عالها موت
مركو بحسنيا متشرين تنا حبش وبك سوقعتو تلين ولا تعلم تشرين مدلة تعلم كاسينة يسوون واحد تاك إن دورو تعلم هاي عمر سمت ربع لورين شيء إن اللهم صل على ما الشيخ بشيرنا واحد سأوني قد يتعرف يسوق صوت ريا الشيخ بشير سيد محمد عبد الأحسن حد شبه وهذا لبقون محمد سيد محمد عبد الأحسن لبقي يقول نقا أنت أنا كبحيل هنا من دم هذا إيوه دولته النظام كني حتى السياسة درات كشيء أين أنا وجد بين سيد محمد عبد الله حسن وحلاجوري وحكوا في جنابه مو بخير ما تقول كشيء بكاء أوكي تاهر طبعا وادي جو ربي خيره وجيله شكاك هذا مركز عادي جاء أنت فهمت اللي كشيء دي إنه حكاك هذا يسقى لكاك هذا وهو تاريخ ترتاح ها بالميت سقى كاو قاعدة إذا قالوا وادي يريد يودع كاسي هردي بال سكنا بريض أو حال الدولة اليوم رجل كحيس أو مين شرتها مين اللي كقاعدة يسق ده هذا كيران إن ما شرتهم كقاعدة دور يلا وعطنك كون حرادة ها يا إيو قبعة إن كون كون كعكتير يو يا ما شرتين عيارهم كردو قبعة دهرة كون وضع عسك كون بوا عسيب كون قبعة قبعة عين كاو كتير يو أخير كذا يريد عودن بيا، إن ما شرتين عيار وما قشين علو صار شيء ذي إن بضع عام وقو يقط دقاية، علو مكة إن أنا أركب عادي وهي عادو تهيني إذا حق هذا أنا أركب من كسر له، أنا ما رأي حيسته، إيرا ما أنا جوته، وإيرا بقول له أركب من كسر له أنا ما رأي حيسته عقبي بقول ما معنتي، عقدي تجنده، إيرو بيت الحمد لله كبر قاعد وترنايو. ولا تكون هذا لغاية غالي